اے خدا دے ناں دی خیرات، میݙا وݙا بیٹا گھلیندا پئے۔ اے اللہ دے ناں دی خیرات ہے۔ آپ سب لوگوں سے گزارش ہے کہ جب ویڈیو دیکھ لیا کریں تو لائک لازمی کر لیا کریں، کیونکہ لائک جو ہے وہ بہت ہی لازمی ہے۔ جتنے لائکس آئیں گے اتنا ہی فائدہ ہوگا، تو پلیز لائک کرنا مت بھولیے گا۔ تیرے کولوں قمیض نہیں لہندا؟ پاؤ، پاؤ، کپڑے پاؤ، ہݨے آ ویسن۔ چوری کٹیندے پئے وے؟ اللہ دے ناں دی۔ ݙاݙے واسطے خیرات کریندے پئے وے؟ اے جیڑھا میرے گھر والے جیڑھا بیٹا چاتا ہوئے نا، اے اوندی بیٹے دی بیٹی ہے۔ اوئے اٹے چھاترا مارو ٻالو۔ رکھ آ نور فاطمہ کوں اندروں تھال کوں۔ رحمان توں ہی دھاں گھن۔ تساں کپڑے نیوے پائے؟ ہیں ڑی، توں نیوے پیندی؟ ہیں؟ کݙݨ جیڑھے بیادری لڳی ویسی پچھے۔ ہیں؟ پاؤ کپڑے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہوں بانو شہزادی، آپ دیکھ رہے ہیں میرے یوٹیوب چینل بانو لائف ولاگ۔ بانو لائف ولاگ میں آج جڑے رہیے گا کہ آج ہماری بہت ہی مزیدار ویڈیو ہونے والی ہے۔ اور سناؤ پیارے بہن بھائیو، کیسے ہو؟ امید کرتی ہوں آپ سب خیر خیریت سے ہوں گے۔ اللہ پاک سب کو خوش رکھے، آباد رکھے اور پیارے مہینے کے صدقے پہ اللہ پاک ہر مسلمان کو ڈھیر ساریاں خوشیاں نصیب فرمائے، آمین ثم آمین۔ تو آج کی کرتے ہیں مزیدار ویڈیو۔ تو ماشاءاللہ ابھی ٹائم ہو رہا ہے، 2 بج رہے ہیں، تو میں خود تہاکوں سرائیکی ݙسیندی ہاں۔ تے اڄ جیڑھا ہے نا، کوئی خیرات کریندے پئن، میرے گھر، او میری جیڑھی سوتن ہے، سوتن دا جیڑھا بیٹا ہے پیا تے او کریندا پئے اللہ دے ناں دی خیرات، چوری کٹیندے پئن، مٹھی چوری۔ تے او فیضو کافی ݙیہاڑیں دا، جیویں تہاکوں پتہ ہے کہ طبیعت صحیح نہیں پئی تھیندی فیضو دی، نہ دوائی لڳدی پئی ہے، نہ دوا لڳدا پئے، کجھ نہیں لڳدا پیا۔ تے او اللہ دے ناں دی ہک چھوٹی خیرات کریندے پئن، چوری کٹیندے پئن۔ تے سارے کنبے کوں سݙی ٻیٹھن، سارے جیڑھے ایݙو ایݙو نال نال ہمسائے ہن، انہاں کوں وی نال سݙی ٻیٹھن تے او وی آندے پئن۔ تے کجھ ٻال آ چکن تیاری کر کے۔ اوئے، یا چوسنی ݙیکھ، ادھی منہ وچ ویندی پئی، ادھی ٻاہروں ویندی پئی۔ او گنڈا، او گنڈا، گنڈا، گنڈا۔ تے کجھ آ چکن تے کجھ حالی آوݨے۔ تے حالی جیڑھا نا او چوری تنور تے روٹیاں پکا کے جیڑھے نا روٹیاں بھورے بھورے کر کے او چا ڳئن ایندے تے، چکی تے۔ چکی تے پسواوݨ ڳئن، او جیڑھلے چا آسن ولا میں تہاکوں ݙکھیساں کہ اے ایویں بݨدی ہے چوری تے ولا او بݨا کے ولا او اللہ دے ناں دی تقسیم کریسن گھر گھر۔ جیڑھا اتھائیں آسی اتھائیں کھا گھنسی، جیڑھا نہ آسی او گھر پڄویسن۔ تے جڑے رہوائے ساݙی ویڈیو نال۔ تے اڄ اساں جیڑھا ساݙی تیاری وی ہے واپسی دی، گھر ویندے پئے سے۔ تے اڄ ساݙی تیاری وی ہے، کیونکہ کل ساݙی تیاری ہے، اساں ویندے پئے سے تے انہیں آکھیے خیرات ہے، خیرات کھا کے پچھے ونڄائے۔ تے ول اساں کل جیڑھا نہیں ونڄ سڳے تے اڄ تیاری کیتی کھڑے سے۔ جیویں خیرات کھاسوں، خیرات کھا کے ولا جیڑھا نا اساں چلے ویسوں گھر شہر۔ تے جڑے رہو ساݙی ویڈیو نال۔ میں اڄ تیاری وی کرݨی ہے، میں اڄ تیاری شیاری کر رکھاں، ٻالیں کوں کپڑے شپڑے پوا رکھاں، جیویں خیرات کھاسوں، خیرات کھاندے تے بھڄݨ دھرکݨ والی کریسوں، کیونکہ ولا شام تھی ویندی ہے۔ ہݨ تقریباً ٹائم تھیندا پئے، 3 the time تھیندا پئے۔ آ وے ایہو کراں تہاکوں، کنگھی ݙیواں، آؤ ݙوہائیں کوں۔ رحمان آؤ، آؤ میاں۔ امین، گندا نہیں بݨیندا۔ کنگھی ݙے چا، پچھے کھیݙیں کھڑا۔ آ۔ آ کنگھی ݙے رحمان، توں آ کنگھی ݙے۔ سم ڳئی نور فاطمہ؟ نور فاطمہ، کنگھی ݙیوا کے سم ڳئی؟ اڳلا آیا پاوی۔ رات دے ٻال بے سکون جو تھیندن، ݙینہہ دا ایویں سمدن۔ میں ٻالیں کوں دھوا گھدے تے میں وی دھاتیاں، کپڑے چینج کیتن۔ شکر ہے، میکوں مبارک ݙیو چا، میں کافی ݙیہاڑیں دے بعد کپڑے چینج کیتن۔ استری کپڑے تھئے ہوئے کائنی، ݙیکھو الٹے پلٹے ہن پئے۔ ماں نور فاطمہ کوں دھوائے می، کپڑے پوائے می، ہݨ ایکوں نندر آندی پئی ہے۔ ایکوں ݙیکھ ہݨ۔ کوں گھلا آندے پن، کنگھی ݙتی میں کوں۔ تے ٻئے او کھیݙدے ودن، کنگھی انہاں کوں ݙتی میں، او اپݨا کھیݙدے، کھیݙے پورے۔ ٻیٹھے سے تاں پچھوں ݙیہدے پئے وے کہ کتنا شدید دھپ ہے، پچھوں رزلٹ ݙیکھو، نظر صحیح نہیں آندا۔ 8، 10 ݙیہاڑے تک ݙیکھو ہتھ ہی لڳ ویسی چاولیں کوں۔ چاول ہݨ پیلے پیلے تھی ڳئے نا، پروں ساوے کھڑن، ݙیکھ، ایݙو ݙیکھ، پیلے تھی ڳئے بالکل۔ نہ، اڄاں کھاوݨی ہے۔ گھر والی؟ اچھا۔ 12:30 آوے۔ چوکھے کھادی آوے۔ توں ݙو پلیٹاں کھا جانی، توں کتنا کھا جانی؟ ہک پوری کھادی۔ یعنی کہ چھوہریں گھٹ کھادی ہے، چھوہریں دٻی ہے، ہے نا؟ اوئے، تیں کتنی کھادی ہے؟ اے منہ چ کڈھ تائیں کوں۔ اے ݙو پلیٹاں کھا ڳئے؟ پر چھوہریں زیادہ کھادی۔ تو بس اڄ دی ویڈیو دا اینڈ اتھے ہی کرنے ہیں۔ تو امید کرنے ہیں تہاکوں ساݙی ویڈیو پسند آئی ہوسی، لائک ضرور کرائے۔ ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت، اللہ حافظ، اڳلی ویڈیو تک ولا ملسوں۔ جتھاں وی میرے سبسکرائبر آون، اللہ پاک ساریاں کوں اپݨی حفظ و ایمان وچ رکھے، آمین ثم آمین۔ تے ملدے ہیں نیکسٹ ویڈیو وچ، اللہ حافظ۔ تے ساݙیاں ہی مجھاں ٻدھیاں پئے وے، اندروں نظر آندیاں پن کائنا، پتہ نہیں تہاکوں، تھیلے شیلے تیار ہن۔ تے میݙی وی چوری ہݨ آئی ہے، تے میں وی ہݨ کھاساں۔ او کھاندے وے تاں ست بسم اللہ۔ تے پھٹے والا رکشہ ویندا پیا ہئی تے اساں چڑھ ٻیٹھے سے۔ فیضو آکھے میرے ٻالیں کوں چئی ونڄ شہر تک۔ تے اساں ہݨ رکشے تے ٻہہ ڳئے تے پھٹے والے رکشے تے۔ لیکن حقیقت ڳالھ ہے، مزہ آندا ہے تے او رکشے کولوں زیادہ۔ تے اساں ویندے پئے سے ہݨ شہر تے انشاءاللہ ݙو چار ݙیہاڑاں تک ولا ول آسوں، کیونکہ بے نظیر والے پیسے آئے پن، او کڈھواوݨے سے۔